عشاق المنتخب العراقي الجميل، عشاق المنتخب العراقي، عشاق الاسود الرافدين. المنتخب العراقي هو اللي لعب، هو اللي تعب، هو اللي يستحق الكاس، بس الامارات by chance يعني. واحد من الجمهور ينزل يقعد يفتر بالملعب، يضيع وقت. لعاب الاماراتيين يطلعون الكره برا، ليش؟ والله حرام، اللعبة كلها حلوة الا التخريب هذا ما حد يرضى عليه، والله حرام. دقيقة. العراق لعبوا عدل، العراق لعبوا، العراق ما قصروا، لكن التخريب هذا حرام، حرامين المباراة قبل بدقيقة، ليش؟ ما اعطونا وقت اضافي، ليش؟ يضيعون بالمباراة وما يعطون وقت اضافي، ليش؟ مو حرام، مو حرام. اكيد منتظرين الفرحة، اكيد كنا منتظرين الفرحة، احنا بحاجة الفرحة. اسالك في ذمتك، نزلوا جمهور صدام وما نزلوا، جمهور نزلوا الساعة وما نزلوا، والاضافي دقيقة 29 نهي، والاضافي وش. 29 نهى المباراة، الجمهور الاماراتي نزل للملعب. حبيبي الفريق لعب كل الزين، احلى لعب لعبه، ولعبه احسن من الامارات بهواية، بس الحكم كان عنده هواي قرارات غلط. وش اخطا الحكم في ايش؟ بالعكس من افضل الحكم. لا والله ما سيطر على المباراة، المباراة طلعت من ايده. والله كان المنتخب العراقي افضل، كان المنتخب العراقي اجمل، كان المنتخب العراقي بقمة عطائه، ولكن المنتخب العراقي اضاع اكثر من فرصة محققة، اضاع اكثر من انجاز محقق. شكرا على زمن البكاء ومواسم السهر الطويل، شكرا على الفرح الجميل، شكرا على هذه الخسارة لانها خسارة بطعم الشرف. ومين هذه هي كره القدم، احيانا تفرحك عزيزي المشاهد، واحيانا اخرى تجعلك حزين، تفاجئك دوما بتقلباتها المجنونة، تسعدك بلحظات ويصيبك الاحباط في لحظات اخرى. مجنونة كره القدم، شوق، ايثار. ان كان حبي للعراق جريمة فاعتبروني اول مجرم.